بلدياتي اليڪشن جي حوالي سان سياسي پارٽين جي هلچل شروع. پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻ رئيس نذير احمد راهو چيئرمين جو اميدوار، رئيس سرفراز احمد راهو وائيس چيئرمين جو اميدوار، سيٺ بابر راجپوت هزارين جي تعداد ۾ گاڏين، موٽر سائيڪلن، جنڪشن تي هڪ ڀرپور ريلي بينظير ڀٽو نيو سعيد آباد چوڪ کان اسٽيشن چوڪ تائين ڪڍي. وارڊ 2 جي ڀڏا محلا ۾ هڪ ڪارنر گڏجاڻي ڪئي وئي، جنهن ۾ سولنگي برادري، راجپوت برادري، سوچي برادري ۽ ڪيريا برادرين جي سوين ماڻهن شرڪت ڪئي، جنهن ۾ پي پي جي اڳواڻن بابر راجپوت، رئيس نذير احمد راهو ۽ سرفراز راهو کي اجرڪن، لوگين ۽ سنڌ جون مشهور ٽوپيون پارايون ويون. جلسي کي خطاب ڪندي بابر راجپوت چيو ته اسان نوجوان پهريون دفعو اليڪشن ۾ مخدوم جميل زمان جي حمايت سان ميدان ۾ لٿا آهيون، اسان جو منشور هميشه وانگر چٽو ۽ صاف آهي. ته ڀڏا محلا جي سوين گهرن کي لائيٽ، گيس ۽ صاف پاڻي جي سهولت کي هر حال ۾ پورو ڪرڻو آهي.